السلام علیکم گلیں چاروکاں، ہر کجا ئے وش و وشدل باتے، دائما وشیانی ساہگا باتے، گم و سکی ہچبر مگنداتے۔ شعیب بلوچ چہ ایران ءَ مارا چارگیں، ما آئی ءِ لک منتواریں۔ عیسیٰ بلوچ چہ چابہار ءَ مارا چارگیں، آئی ءِ ہوں منتواریں ما۔ سنان عارف رحیم چہ ایران ءَ مارا چارگیں، کسانیں زاگے، آئی ءِ لک منتواریں ما۔ اور دگہ یک سنگتے مارا چارگیں، ثابت کریم چہ دازن ءَ، اور آئی ءِ ما لک منت ءَ گریں کہ مارا ہر ٹیم ءَ چاری و دلبڈی داں۔ محمد داؤدی مارا چارگیں، ما آئی ءِ لک منت ءَ گریں۔ مئے چینل ءَ ہنے گروپ فلمز ءَ لائک، شیئر، سبسکرائب بکنے۔ تو باگ ارجن، تو باگ! ارجن، تو باگ! بے حال ہے سلمان خان ڈائیلاگ ہے وہ۔ میرے کرن ارجن آئیں گے، ڈان کو پکڑنا مشکل ہی نہیں، ناممکن ہے۔ جوان کو پکڑنا مشکل ہی مشکل۔ خراب گی سالا مردم نے ہر شدا کو ہر واسطہ کمو کھائی چنے۔ کمبا سلمان مردم بے تھئی جندا درانجی اللہ وسے۔ بنے کا سلمان پال سورگے، منی خیال یکی پیداگے۔ Oh no! ترا کیا را داتا ادا کاہ چنگا؟ من ہرا را داتا۔ ترا ہرا را داتا کاہ چنگا؟ تو نزانتا اے جوان پلے؟ ما چی زانتا جوانانی پیرین حالے۔ من ہرا را داتا۔ ترا ما ہنچو بجنا، ہنچو بجنا، تو ہر پیم وتیگا شدیگ بے۔ سلام بی ہرا، ہرے نبی بابا جانی بی۔ مارا شے باستگے کمو چھینڈگا شے مارا جنا پچکارا۔ ترا اڑے مرگ با، ترا کیا گوشتہ بیا جوان پلہ چھڈگ بچین؟ جوان پلہ ہرچی کہ چھڈگ چین گڑا حالت ہمے بی۔ ہم جوان، ہم جوان، جوان، ہم شاہ رخ خان، شاہ رخ خان۔ انچو جاگہ ہدائیگا پوٹوی لاپے پھر کتا۔ منا یلو کا من رواں۔ یار سرفراز، اے ملک ءِ مردم ٹیم پاس نہ، کجام گور رہی؟ ہو یار عبداللہ، تو راست گوشے۔ بلے مرچی جوان پلا چائے گرنے ورے۔ جوان؟ اے جوان چونے نے؟ اے مئے نوکیں سنگتے جوان۔ ہو ہاں؟ ہو۔ بری چائے نہیں ورا۔ بچہ سرفراز، ایشی مردمے بستہ ریپگے تی، علت کا؟ ارے ہاں، گوبی گری، بگر سرفراز۔ ارے کا چوکی اے تیپی کوش، دراتکی۔ پدا، پدا۔ یو، آتمے۔ عبداللہ، شی چون بی؟ بچا۔ سرفراز، تی جوان ایشے؟ ما نزانتے چشے کار کا، چوکی جند کوشتا یکتا۔ کم ایشی چی کتگ، یہ تو چو جتا؟ ایشی 200 رگان توکا یا رگی نہ جنگے۔ 200 نہ، 100 رگا 100۔ 100 رگا بلے یا رگی جنگا نہیں۔ بس تو ارد کے امریش پوری پورو سمجھتا شاری جنگا ہے۔ یعنی آک پاد کے۔ چاری ہمیں فلم مرچا گنوک شتا۔ انڈیا فلم مردم مرچا گنوک کتا۔ بلوچی بیچارے گرک بے نا۔ ماجد، چہ دروگ مبند، راست راست بگوش تو اے چی کتا؟ شہ مردم ہا، پولیس ہا، انی ما شما وت موتیں۔ رحمان تو اے چی کتا؟ شیا منی پلا چڈک چتا۔ ہاں، ایم جوان۔ چی گوتا؟ گرد بے بجان، شہ مالو کوشت نہیں کو۔ مارا یکے جست بکن مردمی ہے، مائی نزانے۔ قرآن آیاتی، نمازی جست بکن، مائی نزانے۔ فلمانی ہیروئن نام، پتن نام، پیرکن نام، درم مارا یاتاں۔ آگو اللہ بانگیں، ما ٹی وی چارواں، ما ٹی وی چارگائیں، ما گانا گوش دارگائیں۔ پدا ہوں راست گوشی عبداللہ، تئی وڑیں گری مردمانی وجہ مئے مسلمانی پشتا کپانے اور نماز ما پشتا جتا۔ مارا ایمان نے، بے ایمان بنگائیں ما۔ دومی تو اے بزا جتا جتا چو ژند کتا یلو داتا۔ شن کجا ببریں ما، کئی کرا ببریں؟ شی مردمی ما نہ زانے۔ ہمیں تئی ڈولیں گری مردمانی وجہ کہ ما چو پشتا کپانے۔ وتی ہوشا، وتی گوشا پچ کن، ہوش گوش بی، ترا ما گوشگایا ماجو۔ بنے عبداللہ بلشیا۔